ڪيٽس ڏيکاريندئي سدائين اهي ڇوريون وا تنگريون هڪڙيون ۽ ائين نه هونء اسان وڏيون ايٽيڪيٽس واريون آهيون. يونيورسٽيء ۾ ايندئي وڏي ڏاڍو ائين معنيٰ هڪڙي سافٽ پاڻيء جي بوتل هوندن ايڏي ڌوتل هوندئي ڀيڻ کي چوان اسان جو منهن ايڏو ڌوتل نه هوندئي جيڏو هن ڇورين جي اها باٽل ڌوتل هوندي ٿي باٽل باٽل واشان هيڏي هوڏي ڪري باٽل پوء هيء باٽل ڌوئي وري هن ۾ پيور پاڻي هنن جو الائي ڪاڏانهن ايندو آهي سعوديء کان اهو پيل هوندئي پياريندئي به ڪنهن کي ڪونه نهين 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 مين آپ ڪو نهين the سڪتي آپ ڪي وو جراثيمس جراثيمس آپ جا جيڪي جراثيمس آهن نه جراثيم هيترا ٽٽي ايترا ٿيندا ٿي وڏو ايڏو ڪندي جراثيم کي ڄڻ هاٿي آ ڀيڻ جو چڙ جراثيمس جيڪي توهان جا آهن اهي منهنجي باٽل ۾ هليا ويندا مان توهان کي ڏئي نٿي سگهان ٺيڪ آ ادا هل مسئلو ناهي ايٽيڪيٽ سان معنيٰ پنهنجي زندگي گذاريندي يونيورسٽيء ۾ ۽ گهر ۾ اهي ئي ڇوريون گهنگها ڪڍي گول مول ڪري ۽ ڀت کي چنبڙائڻ واريون هاڻي وري يونيورسٽيء ۾ ايٽيٽيوڊ ڏيکاريندي گوبريون هڪڙيون ڀا گوبريون. جيو سائين first student is the last student اهو آيو ٿي ڀا ٽپسيون سکڻ ويندو هوندي جيڻ ڪرڻ دڙيل هڪ.